نيشان عبود، صحفي حر، نيشان عبود، صحفي حر، نيشان. اليوم الجيش الإسرائيلي بكل وقاحة وعر على وجهه تاع انه جيش تاع voyou. اسرائيل يعني تاع voyou يبانت. Aujourd'hui, l'armée israélienne a révélé le visage de l'État voyou qu'est Israël. Il n'est plus question de défense, de légitime défense, de réaction à une attaque. Quand on s'attaque à un hôpital et on investit un hôpital, ce n'est plus la légitime défense. Dans cet hôpital, il y a des malades, il y a des enfants, il y a des personnes qui sont venues s'abriter dans cet hôpital. En révélant son visage d'état voyou, Israël a perdu la sympathie de beaucoup d'Européens, et tant mieux pour la Palestine et les Palestiniens. Et tant mieux. Et tant mieux pour Hamas. Hamas, qu'on considère comme organisation terroriste, n'a pas fait comme les voyous d'Israël. N'a pas fait comme les voyous d'Israël. Hamas ne s'est pas attaqué à des hôpitaux. Un grand nombre d'hôpitaux à Gaza déjà ne sont plus en fonction, mais le comble, c'est que les militaires israéliens ont investi l'hôpital Shifa à Gaza. Et en rentrant, ils ont demandé aux hommes de plus de 16 ans de lever les mains en l'air. Ils les ont arrêtés tous. Pourquoi Hamas, l'armée israélienne, a-t-elle investi l'hôpital Shifa? Eh bien, c'est pour, disent-ils, déloger les hommes de Hamas qui se trouveraient plutôt dans les tunnels qui sont au-dessus de l'hôpital. Jusqu'à maintenant, ils n'ont fourni aucune preuve. Ils n'ont trouvé ni tunnel, ni des résistants de Hamas, ni rien. C'est là où on voit que ce sont des voyous. تسمعوا يتكلم بالفرنساوية بالعادي باش يفهموها، يعني على بالي انه القناة يتبعوا فيها الفرنسيين والمصالح تاعهم كامل، وخليه باش توصل الرسالة. أنا قلت إسرائيل عرات اليوم على وجهها من خلال الجيش، يعني مسمينه جيش الدفاع، صح؟ يعني جيش الدفاع، شنو الدفاع؟ تزادم على دار، عرفت على وجهكم تاع فويوات تاع رايعة. حنا كنا نحسب بلي كاين نظام تاع رايعة غير في الجزائر، حتى في إسرائيل كان نظام تاع رايعة. لكن لما تصدم على مستشفى فيه مرضى، فيه دراري صغار، فيه رضع، دير حرب ضد هادو، تحشموش، ديروا حرب ضد رضع، ما دير حرب على شعب كامل، ما استثنيتوش حتى الرضع ديالو. nourrissons ماتوا على خاطر ما بقاش اكسجين، ما صابوش يديرهم اكسجين. البارح 170 ميت داخل السبيطار دفنوهم في fosse commune. اليوم دخلوا للسبيطار بكل وقاحه، الرجال كامل اللي عندهم اكثر من 16 سنه قالوا رفدوا يديكم، سمعت، وصدموا، قال لك نحوسوا على الانفاق وعلى مقاتلين تاع حماس. الى حد الان ما صابوا لا انفاق لا مقاتلين، وبالتالي هما ربي كشفهم، كشفوا رواحهم برواحهم لما كانوا يقولوا باللي المقاتلين تاع حماس يتخباو في المستشفيات. ويديروا في المرضى دروع لهم. ضروا انه مقاتلين حماس رجال عليهم، معهمش على كيفهم، جبناء كيفهم، مدججين بالاسلحة، ما قدروش يعني يواجهوا مقاومين اللي عندهم قبل كل شيء عندهم الذكاء، عندهم الذكاء. غدوه نشوفوا ان شاء الله صاريت يبين كيفاش حماس بناو مدينة تحت الأرض، باش داروا الأنفاق، شيء داهش ما دارناش في المستشفيات بس. المهم ربي يكشفهم، و يعني الإدانة من عدة دول، من عدة دول جاتهم بس، يعني هذيك اللي كانوا متعاطفين معاهم وكذا راح كشفوا الله اليوم. وعلى كل حال قبل اليوم، قبل ما يصدموا على مستشفى الشفاء تاع غزة في هولندا، كما سبق واني قلت هولندا فيها لوبي صهيوني كبير، وفي هولندا قليل، لم أقل لم أسمع على الإطلاق يوم واحد خرجوا الناس يتظاهرون مساندة للشعب الفلسطيني. البارح داروها 60,000 شخص نساء ورجال خرجوا يناصروا القضية الفلسطينية هذيك الفرن. هذا التجمع تاع مسيحيين داروه في هولندا، و قاموا بهذه الوقفة التضامنية مع الشعب الفلسطيني. وقفة كما هذه ما شوفوهاش في الجزائر، للأسف ما شوفوهاش في الجزائر. الجزائر ما كان حتى وقفة باستثناء المسيرة اللي داروها المخابرات ردا على المسيرة المليونية تاع الرباط والمدن المغربية، ما زادوش خلاص، خلاو الشعب الجزائري يخرج. لهذا نقول ان شاء الله غدوه في ملعب الرقي، ولكن تقول لي راهي كلها مع بوليسيه وعسكر، خلاو الشعب، ما ان شاء الله نقولوا تكون مظاهره كلها تلك المقابلة 90 دقيقة هزيج، كلها تضامنا مع الشعب الفلسطيني وإدانة لعصابة ولاد الحرام اللي تحرم الجزائريين من التعبير عن تضامنهم مع الشعب الفلسطيني. الشعب الفلسطيني ما نأيدوش من باب اللغة والعرق والدين، لا أيدو، شوف مسيحيين هولنديين لا دايرين. شفنا كيفاش في استراليا ايدوا، في اسبانيا، في كل الدول الاوروبية، في باريس نهار السبت المسيرة اللي كانت لصالح، اللي كانت تضامن مع الفلسطينيين، كانت انجح واللي جابت غاشي اكثر من المسيرة اللي نظمتها مؤسسة الدولة. يعني من البرلمان ومن الشيوخ هما اللي نظموا مسيره زعما ضد السامية. ما جابوش غاشي كيما شعب مواطنين عاديين، كانوا اكثر في العدد تاعهم. لهذا نقولوا انه القضايا العادلة عمرها ما تخسر. شوفوا بعد جاي الموضوع. الله اكبر، هشام عبود، هشام عبود، صحفي حر، هشام عبود.